بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم. وقال الله تبارك وتعالى في مقام آخر: وإذا سألك عبادي عني فإني قريب میں تو نادان ہی تھا دانستا بھی کیا کیا نہ کیا پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے رسوا نہ کیا میرا ویر سہنا اس اللہ دا احسان منیا کر جیڑا مینوں تینوں بندیاں وچ ذلیل نہیں کردا جیڑا مینوں تینوں بندیاں وچ رسوا نہیں کردا میں کہنا اگر او ذات رسوا کرنے تے آ جاوے پھر کئی بگلے بھگت کئی بڑیاں کلگیاں والے بڑے تریاں والے پل بھر اندر مٹی نال مٹی کر دے وے اگر او ذات رسوا کرنے تے آ جائے جنہاں نوں اج دودھ تے ملائیاں چنگیاں نہیں لگدیاں جنہاں دے گھراں دے اندر رزق دے ڈھیر تے انبار لگے ہوئے ہوندے نے مجبور کر دے وے رسوا کر دے وے گندیاں نالیاں چو ہاتھ مار کے سکے ٹکڑے تلاش کرنے تے مجبور کر دے وے اس کر کے میں عرض کرنا اس رب دے حضور ساریاں عرضاں ساریاں التجاواں ساریاں دعاواں ساریاں مشکلاں تے ساریاں حاجتاں اپنے اللہ دے دروازے تے رکھیا کر جیڑا خالی نہیں موڑدا اس کر کے میں عرض کیتا اے کہ میں تو نادان ہی تھا دانستا بھی کیا کیا نہ کیا پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے رسوا نہ کیا بات دل کی ہی تھی دل میں رہی اور کام ہو بھی گیا ایسا کون جس نے زباں کا تکلف بھی گوارا نہ کیا لاج رکھ لی میرے اللہ نے مجھے رسوا نہ کیا اللہم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه.
فرمایا جی او ایزا سالک عبادی عنی فإنی قریب. پھر کہہ دیو سبحان اللہ. ایویں نال چلدیاں چلدیاں اے دھوپ جڑی ہے نا پی رہی ہے, سورج دے او وٹامن او جڑے چھاون والے نے نا او نہیں حاصل کرنے, ذرا جاگ کر کے بیٹھنا ہے. اللہ اکبر. اللہ کریم نے فرمایا وا ایدا, ایدا ترجمہ بنے گا نا, اور جب اور جدوں میرا محبوب محمد جدوں بھی سالک عبادی سوال کرن تہاڈے کولوں, کیونکہ میرا محبوب پیغمبر انہاں نوں کو مسئلہ پیش آ جائے, انہاں نوں کو تنگی آ جائے, انہاں نوں کو تکلیف آ جائے, انہاں تے کو مصیبت بن جائے, کوئی بھی مسئلہ پیش آ جائے, اے تہاڈے کول آندے نے, تہاڈے کولوں سوال کردے نے نا, کیونکہ تسی انہاں نوں سکھایا اے جو میں تہانوں پڑھایا تے سکھایا اے, انجا تسی اللہ دی تربیت فرمائیے, ایسے کر کے فرمایا سالک عبادی میرے بندے میرے بارے اندر آنی, آپ سے سوال کریں تجھ سے سوال کریں میرے محبوب پیغمبر, اگر آ کے تہاڈے کولوں پوچھن آنی. اللہ فرماتے نے میرے بارے اندر, میں اللہ دے بارے اندر فرمایا انہاں نوں آکھ دیو فإنی قریب, فرمایا میرے بندیوں میں تواڈے قریب قریب قریب, میرے بندیوں میں تواڈے نیڑے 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 آ. اللہ اکبر. اللہ جی سانو قرآن دی سمجھ آئی, سانو تیرے پیارے پیغمبر دے فرامین دی سمجھ آئی. اللہ کے بندیو جدوں بھی سوال کرنا تے اللہ کولوں کرنا ہے, جدوں کسے چیز دی ضرورت ہوئے تے رب کولوں منگنی ہے نا, کیونکہ اللہ تو علاوہ کوئی اور دینے دی طاقت نہیں رکھدا, کو بھائی بہن ویر بھائی سجن تیار بیلی, کو بڑا لیڈر رہبر و رہنما ہتھوں ہاتھ تے تیری گل کر دے گا, ہتھوں ہاتھ تے تینوں کچھ دے چھوڑے گا, لیکن کچھ تیریاں ایسیاں ضرورتاں نے جڑیاں اللہ تو علاوہ کوئی اور پوریاں نہیں کر سکدا. میرے ویر آ نا ذرا سمجھدا جا, ذرا سندا جا. اللہ اکبر. اللہ دے قرآن نے بڑا سونا کر کے مسئلہ سمجھایا ہے, فرمایا رب سونے کولوں منگنا ہے نا, رب سونا دور نہیں تواڈے نیڑے, تواڈے نیڑے نیڑے نیڑے, ہاں رب نیڑے, رب نیڑے. اللہ اکبر. کدی انج وی ہوندا ہے تو بیمار پیا ہویا, تو بیماری والے بستر تے لیٹیا ہویا, ایک رب ایک آبے, رب وی پالدا اے تے آب وی پالدا اے, رب وی پالن والا تے اب ابو نو بولدے نے ابے نو بولدے نے, رب وی پالن والا تے اب وی پالن والا, رب دی عبادت اب دی خدمت. اللہ اکبر. اللہ فرمایا اللہ کریم نے, اللہ اکبر, میں یہ عرض کر رہی ہاں نا, کو بندہ بیمار پیا ہویا ادھروں آواز ماردا اے نا, بیماری دے عالم اندر واہ واہ دہاڑے واہ واہ مہینے گزر گئے نے نا, سارے بہن تے بھرا تے مائی تے باپ سارے او دا پہرا دے دے کے او دے تے کھلو کھلو کے ویلا آیا کہ تھک جاندے نے نا, رات ادھی راتوں ڈھل جاندی اے, بندہ آواز مارتا ہے نا, کہندا ویرے ویرا بھی نہیں جاگدا, بہنا بہنا بھی نہیں جاگدی. اللہ اکبر. ادھروں اپنی اماں نو آواز مارتا ہے نا, ماں اوئے
जेड़ी तेरी मोहब्बत दे अंदर मर्दी चली जांदी है, गल गल नाल दुआवां करदी है। अल्लाह मेरे छिंदे ते लाडे दी खैर होवे, अल्लाह मेरे बेटे दी खैर होवे, अल्लाह मेरे बेटे दी थाए मैनू बुला ले, लेकिन मेरे छिंदे नू जिंदगी अता फरमा दे। यानी तेरी थावे अपने आप नू मारन वाली खस्ती अख लगी है, इनू भी नींद आ गई है, ए भी तेरी गल दा जवाब नहीं दे रही, एदे तो बाद तू आपे नू आवाज़ा मारना है ना, अबू जी अबू जान। लेकिन मोहब्बत वाला ए पौधा भी सो चुकया गई ना, ए मोहब्बत वाला पौधा भी एवे मुरझा चुकया, थक चुकया है ना, एदे तो बाद तू जदों इन्हां नू आवाज़ा मार लईयां ने, तेरी दुनिया ते ना चली जड़े तेरे सब तो करीबी होया करदे ने, तेरा ब्लड रिलेशन यानी के फर्स्ट तेरे सब तो पहले रिश्तेदार इन्ना तेरी नहीं सुनी, लेकिन सारी जिंदगी तेनू पाल दे रहे, तेनू संभाल दे रहे, तेरियां लाडियां ते चाह कर दे रहे, लेकिन नहीं सुन दे पे। रात अद्धी रातों ढली हुई है, तेरी जुबान चो निकलदा है ना या अल्लाह। फरमा देने लबैक लबैक या अब्दुल्लाह, अल्लाह फरमा देने मैं हाजिर मेरे बंदे मैं हाजिर, तू मैनू आवाज मारी है, तू मैनू पुकारे आए मेरे बंदे, मैं ते ओवा ना, मैं ते कुरान अंदर बयान करवा फरमा छड़े आए। अल्लाह फरमाते ने मैं ते ओ जात ना के जिन्नू नींद भी नहीं आंदी, जिन्नू ऊंघ भी नहीं आंदी। आयतल कुर्सी पढ़ने वाले हो, पढ़ पढ़ के अपने आप ते भूकण वाले हो। अल्लाह सुना आयतल कुर्सी दे अंदर फरमांदा है, फरमाया अल्लाहु ला इलाहा इल्लाहु अल हय्युल कय्यूम ला तअखुज़ुहु सिनतुन वला नौम। फरमाया मेरे बंदे मैनू ऊंघ नहीं आउंदी, मैनू नींदरा नहीं आउंदियां, मैं हर ऐब ते हर कमजोरी कोलो पाक। नहीं नहीं मेरे बंदे मैनू ऐब मेरे च ऐब नहीं, मेरा नाम सुबहान है ते सुबहान कादे ते बोलिया जांदा है ना, उस जात नू आखिया जांदा है जेड़ी हर ऐब ते हर नक्श कोलो पाक होवे, उन्हों बोले जंदा सुभान। अल्लाहु अकबर। मेरे बंदे मैं हाजिर मैं जागना मैं तेरी सुनना, अल्लाह फरमांदे ने मेरे बंदे मैं तेरी सुनना, मैं तेरे करीब आ, तेरे करीब वाले भी करीब नहीं ने, लेकिन मैं तेरे करीब आ। अल्लाह जी सवाल करने वाले सवाल कर दे देना, कुरान ना पढ़ने वाले लेकिन सवाल ते सवाल कसरत ते सवाल वाले सवाल करना शुरू कर देंदे ने, कहंदे ने नहीं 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 अल्लाह दी जात ते बड़ी आला जात है, अल्लाह दी जात ते बड़ी बुलंदो बाला जात है ना, अगर दुनिया ते किसे नु मिलना होवे, किसे ऑफिसर नु मिलना होवे, किसे अफसर नाल गलबात करनी होवे, ओदे कोल डायरेक्ट नहीं जाया जांदा, पहले चपड़ासियां नु मिलया जांदा है, पहले कासदा नु मिलया जांदा है ना। अगर कोठे ते चढ़ना होवे, मंजिलां चढ़नियां होन ते पौड़ियां लाणियां पैंदियां ने, सीढ़ियां दा इस्तेमाल करना पैंदा है। इस करके असीं कहने डायरेक्ट अल्लाह नु ना पुकारो, मैं ना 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 अल्लाह जी सवाल आए ने हक बनदा उम्मत दा सवाल करने दा, लेकिन रब सोनिया जवाब चाहिदा है, जवाब भी तेरी पाक कलाम चो चाहिदा है ना, अल्लाह करीम जवाब देंदे ने ना। अल्लाह खलाला मेरे बंदे हो बंदे आंदे ने अल्लाह तू साडे किन्ना कु नजदीक है, कितना ज्यादा साडे करीब है। अल्लाह फरमांदे ने फरमाया हुआ नहनु ونحن أقرب إليه من حبل الوريد।
ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਬੰਦਿਓ ਮੈਂ ਤੇ ਤੁਹਾਡੀ ਦਿਲ ਵਾਲੀ ਉਹ ਵੱਡੀ ਨਾਲੀ ਜਿਹੜੀ ਵੱਡੀ ਵੇਨ ਵੱਡੀ ਸ਼ਖਰਗ ਤੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਕਰੀਬ ਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਦਿਲ ਦੀ ਵੱਡੀ ਨਾਲ, ਯਾਨੀ ਜਿੱਥੋਂ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਸਟਾਰਟ ਹੁੰਦਾ ਨਾ ਮੈਂ ਉੱਥੇ ਬੈਠਾ। ਬੇਹਸੀਅਤ ਜ਼ਾਤ ਨਹੀਂ। ਕੁਝ ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਹਰ ਚੀਜ਼ ਅੰਦਰ ਮੌਜੂਦ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਵੀ ਉਹਦੇ ਅੰਦਰ ਵੀ, ਉਹ ਰੱਬ ਦੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਨੂੰ ਰੱਬ ਸਮਝੀ ਫਿਰਦੇ ਨੇ, ਰੱਬ ਦੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਨੂੰ ਆਖਦੇ ਨੇ ਨਾ ਅੱਲਾਹ ਦੀ ਕੁਦਰਤ ਦੇ ਨਾ। ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਕੁਦਰਤ ਤੇ ਆਪਣੀ ਕੁਦਰਤ ਆਪਣੇ ਇਲਮ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਡੇਰੇ ਲਾਏ ਹੋਏ ਨੇ ਨਾ। ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਨੂੰ ਪਤਾ ਤੈਨੂੰ ਕੀ ਚਾਹੀਦਾ ਏ। ਮਾਂ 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 ਬੜੀ ਮੁਜੱਸਮਾ ਸ਼ਫਕਤ ਹੋਇਆ ਕਰਦੀ ਏ ਨਾ। ਮਾਂ ਤੇਰੀਆਂ ਅੱਖੀਆਂ ਨੂੰ ਵੇਖਦੀ ਏ, ਤੇਰੇ ਹੋਂਟਾਂ ਨੂੰ ਵੇਖਦੀ ਏ, ਤੇਰੀ ਪਿਸ਼ਾਨੀ ਦੀਆਂ ਸਲਵਟਾਂ ਨੂੰ ਵੇਖਦੀ ਏ, ਵੇਖ ਕਰਕੇ ਸਮਝ ਜਾਂਦੀ ਏ ਮੇਰੇ ਛਿੰਦੇ ਨੂੰ ਕੀ ਚਾਹੀਦਾ ਏ, ਮੇਰੇ ਲਾਡੇ ਨੂੰ ਕੀ ਚਾਹੀਦਾ ਏ ਨਾ। ਤੇਰੀਆਂ ਹਾਵਾਂ ਤੋਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਂਦੀ ਏ, ਤੇਰੇ ਸਾਵਾਂ ਤੋਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਂਦੀ ਏ, ਮੇਰੀ ਔਲਾਦ ਨੂੰ ਕੀ ਚਾਹੀਦਾ ਏ। ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਸੁਣਾ, ਮੈਂ ਸੈਂਕੜੋ ਮਾਵਾਂ ਇੱਕ ਪਾਸੇ, ਅੱਲਾਹ ਤੇ ਮਾਵਾਂ ਨਾਲੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰਨੇ ਵਾਲਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਬੰਦੇ ਮੈਂ ਤੇਰੇ ਕਰੀਬਾਂ, ਮੈਂ ਤੇਰੇ ਦਿਲ ਤੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਕਰੀਬਾਂ। ਇਸ ਕਰਕੇ ਜਦੋਂ ਵੀ ਮੇਰੇ ਬੰਦੇ ਤੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰਨੀ ਹੈ, ਤੂੰ ਪੁਕਾਰ ਮਾਰਨੀ ਹੈ। ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਹੋਰ ਮੁਕਾਮ ਤੇ ਆਇਆ, ਫਰਮਾਇਆ ਉਜੀਬੁ ਦਾਵਤ ਦਾਈ ਇਰਾਦਾਨ। ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਕੋਈ ਮੈਨੂੰ ਪੁਕਾਰਦਾ ਏ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਕੋ ਦੁਆ ਕਰਦਾ ਏ, ਜਦੋਂ ਕੋ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਦਾ ਏ, ਮੈਂ ਉਹਦੀ ਪੁਕਾਰ ਉਹਦੀ ਗੱਲਬਾਤ ਨੂੰ ਸੁਣਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਉਹਨੂੰ ਕਬੂਲ ਵੀ ਫਰਮਾ ਲੈਂਦਾ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਵਕਾਲਾ ਰਬ੍ਬੁਕੁਮ ਉਦਉਨੀ ਅਸਤਜਬ ਲਕੁਮ। ਇਹੋ ਤਰਜਮਾ ਤੇ ਤਫਸੀਰ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਦੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਇਸ ਕਰਕੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਾਂ, ਜਦੋਂ ਤੈਨੂੰ ਮੰਗਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੋਵੇ ਤੇ ਦੁਨੀਆ ਵਾਲਿਆਂ ਕੋਲੋਂ ਨਾ ਮੰਗਿਆ ਕਰ, ਦਰ ਦਰ ਤੇ ਠੋਕਰਾਂ ਨਾ ਖਾਇਆ ਕਰ, ਦਰ ਦਰ ਤੋਂ ਦੁਰ ਦੁਰ ਨਾ ਕਰਾਇਆ ਕਰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਜਦੋਂ ਤੂੰ ਇੱਧਰ ਜਾਏਗਾ ਮੱਥਾ ਟੇਕੇਗਾ, ਉਸ ਪਾਸੇ ਜਾਏਗਾ ਉੱਧਰ ਜਾ ਕੇ ਛੁੰਮੇਗਾ, ਉੱਥੇ ਮੱਥਾ ਟੇਕੇਗਾ, ਅੱਲਾਹ ਨੂੰ ਗੁੱਸਾ ਆਉਂਦਾ ਏ। ਹਾਂ, ਅੱਲਾਹ ਨੂੰ ਗੁੱਸਾ ਆਉਂਦਾ ਇਸ ਬਾਤ ਤੇ। ਦੂਸਰੀ ਹਦੀਸੇ ਮੁਬਾਰਕਾ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਜਾਵਾਂ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਆਦਮ ਦਾ ਬੇਟਾ ਏ। ਅੱਲਾਹ ਸੋਹਣਿਆ, ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਆਲਾ, ਤੇਰੀ ਤੇਰਾ ਨਾਮ ਆਲਾ, ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਆਲਾ, ਤੇਰੀਆਂ ਸਿਫਾਤ ਆਲਾ, ਅੱਲਾਹ ਤੂੰ ਬੁਲੰਦੋ ਬਾਲਾ, ਅੱਲਾਹ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਗਾਲੀਆਂ ਕੌਣ ਦੇ ਸਕਦਾ ਏ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਆਦਮ ਦਾ ਬੇਟਾ ਮੇਰੇ ਨਾਲ ਕਿਸੇ ਨੂੰ ਸ਼ਰੀਕ ਕਰਦਾ ਏ, ਮੇਰਾ ਕਿਸੇ ਨੂੰ ਬਰਾਬਰ ਕਰਦਾ ਏ, ਮੇਰੇ ਨਾਲ ਦਾ ਕਿਸੇ ਨੂੰ ਆਖਦਾ ਏ, ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਹੋਵੇ ਤੇ ਮੇਰੀਆਂ ਸਿਫਤਾਂ ਹੋਣ, ਮੈਂ ਆਨਾ ਕਿ ਆਦਮ ਦਾ ਬੇਟਾ ਮੈਨੂੰ ਗਾਲੀਆਂ ਦੇ ਰਿਹਾ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇਨਸਾਨ ਉਮਾ ਕਦਰ ਅੱਲਾਹ ਹੱਕ ਕਦਰੀ ਹੀ। ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਦੀ ਕਦਰ ਕਰ ਹੀ ਨਹੀਂ ਸਕੇ, ਅਸੀਂ ਰੱਬ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਹੀ ਨਹੀਂ ਸਕੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇਤਨੀ ਬਾਤ ਸਮਝ ਆਈਏ ਨਾ, ਸਾਰਾ ਜੁਮਾ ਕੁਰਾਨ ਤੇ ਹੋਏਗਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ, ਸਾਰੇ ਮਸਾਇਲ ਕੁਰਾਨ ਵਿੱਚੋਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਤਕਰੀਬਨ ਬਿਆਨ ਹੁੰਦੇ ਚਲੇ ਜਾਣਗੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਵੀ ਬੱਚਿਆਂ ਦੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਨਾ, ਅੰਬੀਆ ਨੂੰ ਵੀ ਇਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਜ਼ਰੂਰਤਾਂ ਰਹੀਆਂ ਨੇ ਨਾ। ਇੱਕ ਨਬੀ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਆਮੀਨਾ ਦਿਲਾਲ ਅਰਬ ਦੇ ਦੁੱਬੇ ਯਤੀਮ ਤੇ ਸਾਹਿਬੇ ਕਮਾਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਾਦਾ ਜੀ ਲੱਗਦੇ ਨੇ ਰਿਸ਼ਤੇ ਦੇ ਅੰਦਰ, ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ। ਬੋਲੋ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਇਮਰਾਨ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ। ਸੂਰਤ ਆਲੇ ਇਮਰਾਨ ਹੈ ਨਾ ਪੁਰਾਣੇ ਪਾਕ ਅੰਦਰ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਇਹ ਆਯਾਤ ਮੌਜੂਦ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ। ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਉਹਨਾਂ ਦੀ ਬੀਵੀ ਹੈ ਨਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਮੁਫਸਰੀਨ ਨੇ ਬੀਬੀ ਹੰਨਾ ਲਿਖਿਆ ਹੈ ਨਾ, ਹਜ਼ਰਤ ਹੰਨਾ ਸਲਾਮ ਅੱਲਾਹ ਅਲੈਹਾ। ਕਰੋੜੋਂ ਬਾਰ ਸਲਾਮ ਹੋਵੇ ਹਜ਼ਰਤ ਹੰਨਾ ਤੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ। ਹਜ਼ਰਤ ਹੰਨਾ ਜਦੋਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਦੀਆਂ ਨੇ ਨਾ, ਦੁਆ ਐਵੇਂ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ, ਅੱਲਾਹ ਜੀ ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਕੁਝ ਦੇ ਦੇ, ਦਿਮਾਗ ਅੰਦਰ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਸਿਰਫ ਇਹ ਹੋਏ, ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇ, ਮੈਂ
تیرے کولو منگنی نا اللہ جی مینوں کچھ عطا کر دل دے اندر دماغ اندر بیٹا اے زبان تے الفاظ کوئی نہیں نا حضرت دی اللہ دعا کردیاں نے سبحان اللہ اللہ خو اکبر کبیرہ اللہ نے اللہ دی دعا قبول فرمائی خیر خریت نال ٹائم آ گیا حضرت حنا سلام اللہ علیہا دا اللہ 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 ہن جدوں پیٹ نال ہو جاندیاں نے نا اللہ خو اکبر کبیرہ اس وقت اللہ کو دعاواں کی کردیاں نے کہندیاں نے اللہ خو اکبر قران انج نقشہ کھچدا اے نا فرمایا اذ قالت امراۃ عمران اذ قالت امراۃ عمران ربی انی ربی انی نظرت لک مسئلہ ہے اللہ میں تیرے نام دی نظر مننی ہاں اللہ میں تیرے نام دی بول نظر مننی ہاں اللہ جی اسی چھوٹے چھوٹے ساڈی اکھ کھلی معاشرے دے اندر اسی ویکھیا لوگ ایک نعرہ مار دین کہندے نے نظر اللہ پہلا جملہ نعرے دا نظر اللہ نیاز حسین نظر اللہ تے نیاز نا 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 گل سمجھیا کوئی نہیں نظر بھی اللہ دے نام دی تے نیاز بھی اللہ دے نام دی کہندیاں نے نظر تولک پیغمبر دی بیوی اگوں اولاد بھی نسلاں در نسل پیغمبر والا سلسلہ چلن والا کہندیاں نے نظر تولک ما فی بطنی محررا کہندیاں نے اللہ جی جو کچھ میرے پیٹ اندر میں تیرے نام دی نظر مننی ہاں اللہ تو مینوں عطا فرمائے گا اللہ نظر تیرے نام دی محررہ مطلب عذاب کر دیاں گی اللہ تیرے نام لا دیاں گی وقف کر دیاں گی اللہ دین دا خادم بنا دیاں گی نا اللہ ہو اکبر کبیرہ اللہ نے نالے اتنا اپنا عمل پیش کر دیا نے اللہ میں تیرے نام دی نظر مننی ہاں پھر کہندیاں کہ نے اللہ جی فتقبل منی اِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ جی تو سننے والا اللہ تو جاننے والا میں دت اپنا تخیل بیان کردا جاواں میں نہ اللہ سنیا نہ کوئی سنن والا تیرے جیسا ہو سکدا اے نہ کوئی جاننے والا تیرے ورگا ہو سکدا اے اس کر کے ادیاں نے نا اللہ فتقبل منی اللہ دی قبول فرما لے اللہ تو قبول فرما لے ہن ہوندا کی اے نا فرمایا فلما وضعتها قالت ربي إني وضعتها أنثى جدوں انہاں نے جمیا جنم دتا تے اک بیٹی نو دے چھوڑیا اللہ اکبر دی آ گئی ہے کہندیاں نے اللہ جی نہیں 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 دل دا خیال تے خوشی اللہ تو مینوں بیٹا عطا فرمائے گا اللہ جی دھی آ گئی تو مینوں بیٹی عطا فرمائی ہے اللہ سونے تیرے فیصلیاں تے میں راضی کہ سبحان اللہ اللہ میں تیرے فیصلیاں تے راضی اللہ میں خوش اللہ جیوے تو راضی ہوے میں راضی اے تربیت اے نیک لوگاں دی پیغمبراں دے گھراں چوں ایسی تے تربیت چلدی اگے اللہ اکبر کبیرہ یعنی نے اللہ جی ٹھیک ہے لیکن اللہ جی میری بھی ایک گل ہے نا ولیس ذکرکل انثا اللہ جی نہیں نہیں دھی تے پتر برابر نہیں ہو سکدے اللہ جو کچھ ہو گیا ٹھیک ہے نا نظر تیرے نام دی مننی ہے وا انلی سمیتو مریم ادا نام میں مریم رکھیا ہے
اللہ اکبر انی اعید بک و ذریتک من الشیطان الرجیم یعنی اللہ سونے اللہ میری اس اولاد مریم نو اللہ اے دی اگوں اولاد نو شیطان دے چبکیاں کلو محفوظ فرما دینی میرے پاک محمد نے فرمایا میرے صحابہ اللہ نے حضرت حنہ دی دعا نو انج قبول فرمایا ہر بندہ دنیا تے آن والا انو شیطان چبکا ماردا اے نا چبک ماردا اے نا لیکن حضرت مریم نو تے اونا دی اولاد نو اللہ نے شیطان دے چبکے کلو محفوظ فرما لیا اللہ انج دعاواں قبول ہوندیاں نے اللہ تیرے انج نیڑے تے تو ہور پاسیوں گھوم کے آویں تے رب پاسے جاویں ہی نہ اللہ نو انہاں گلاں تے غصہ آندا کہ نہ میرا بندہ تے میرے کولوں منگدا کیوں نہیں بندہ کتے کام کر رہا ہوئے کسے جگہ تے کاروبار بزنس کر رہا ہوئے اپنے آنر کولوں اپنے مالک دے کولوں بندہ نہ منگے تے اونوں بھی غصہ آندا ہے آندا کوئی نہیں میرے کولوں منگدا کوئی نہیں مینوں دسدا کوئی نہیں اللہ بھی فرماندے نے میرے بندے جدوں تو میرے کولوں منگدا نہیں ہے مینوں بھی تیرے تے غصہ آندا ہے کیوں نہیں منگدا میرے کولوں بندہ جدوں بندے کولوں منگدا ہے تے دیون والا بندہ ناراض ہو جاندا ہے عام بندہ کسے کولوں منگ سہی تینوں مل جاوے تے آکھی کسے کولوں روپے پیسے دا مطالبہ کر کے تے ویکھ تینوں لبے گا ہی کوئی نہیں بندہ غائب بس وہ غائب ہوئے گا لبے گا کوئی نہیں پیسے مانگ لینے یہ دن علی میں ملنا لیکن اللہ سوہنے دی ذات جدے کلو نہ منگو تے ناراضگیاں ہو جاندیاں نے اللہ اکبر اللہ ایک عام دنیا دا مانگت جڑا ہویا کردا گینا اے دنیا تے پننا لا منگنا لا اے دنیا تے دنیا داراں کلو ہاتھ پھیلاندیاں ہویا جھولی پھیلاندیاں ہویا اینوں شرم نہیں آندی تینو اللہ وحدہ لا شریک کولوں منگدیاں ہویاں شرم کیوں آندی اے نہ سنگیا وی نہ کر سنگیا نہ کر شرمایا نہ کر تے منگیا کر اللہ اکبر کبیرہ حضرت حنہ اللہ اکبر کبیرہ سلام اللہ علیہ یعنی انہیں اللہ سنیا اللہ میں تیری پناہ دے اندر دینیا اللہ دی پناہ دے اندر آگئے سبحان اللہ انہیں نے تربیت شروع فرمائی ہے نا حضرت مریم عام بچیاں دی نسبت جلدی ود بڑھ گئیاں نے نا اللہ اکبر اللہ جلدی جلدی وڈیاں لگن لگ گئیاں نے نا اللہ اکبر حضرت حنہ نے اپنے بھائی نو بلوایا جڑا حضرت حنہ دی بہن دا خامن سی نا انہاں دا نام کیے اللہ اکبر انہاں دا نام زکریہ علیہ السلام کہہ دیو حضرت زکریہ نبی نے نا انہاں نو بلوایا بلوا کے کہندیاں نے پیارے زکریہ جی میں چاہنی ہاں مریم دی سہنی تربیت ہو جاوے اے دی دینی تربیت ہو جائے اینو لے لو اپنی کفالت اندر اینو پڑھاؤ لکھاؤ اے دی تربیت فرماؤ حضرت زکریہ علیہ السلام اللہ اکبر قرآن کے نوا کفالا زکریہ حضرت زکریہ کفالتاں کر رہے نے نا حضرت زکریہ علیہ السلام انہاں نو پڑھا لکھا سکھا رہے نے نا اللہ اکبر کبیرہ ایک دن ہویا انجے نا حضرت زکریہ نے ایک طریقہ کار بنایا ہویا جدوں باہر جاندے نے حضرت مریم نو کمرے دے اندر بند کر دے نے باہروں لاک کر دے نے تے نکل جاندے نے نا اے دے اندر حکمت کیڑی ہے اللہ اکبر اللہ سمجھ دیا جانا ذرا اے دے اندر حکمت دی اے بات اے کہ مریم میریاں نظراں دے اگے رہے میرے سامنے رہے متا گلی بازار اندر نکلے باخر محلے دے اندر نکلے لوگ کدھر مشرک شرک دی دعوت نہ دے دین کو گندے کماں تے نہ لا دین کو غلط باتاں نہ سکھا دین انج کر کے جدوں بچیاں دی تربیت کریے تے انہاں دے اوپر او کر کے رہی دائے حضرت زکریہ اللہ کر دے نے بند کر کے تے چلے جاندے نے نا کتنا دور چلے گئے کتنا ہی دور نکل گئے خیال
ਆਇਆ ਖਿਆਲ ਆਇਆ ਨਬੀ ਨੂੰ ਨਬੀ ਵੀ ਕਿਹੜੇ ਜਿਹੜੇ ਜ਼ਕਰੀਆ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖਿਆਲ ਆਉਂਦਾ ਇਹਨਾਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜ਼ਕਰੀਆ ਤੂੰ ਕੀ ਕਰ ਆਇਆ ਹੈ ਉਹ ਮਰੀਮ ਛੋਟੀ ਜੀ ਮਾਸੂਮ ਜੀ ਮਰੀਮ ਬਿਲਕ ਬਿਲਕ ਕਰਕੇ ਜਾਣੇ ਜਾਨ ਆਫਰੀਨ ਦੇ ਸਪੁਰਦ ਕਰ ਦਿੱਤੀ ਹੋਏਗੀ ਭੁੱਖ ਨਾਲ ਤੜਪ ਤੜਪ ਕਰਕੇ ਮਰ ਗਈ ਹੋਏਗੀ ਜਲਦੀ ਨਾਲ ਦੌੜੇ ਤੇ ਪਿੱਛੇ ਆਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿਆ ਜ਼ਰਾ ਮਸਲਾ ਸਮਝਾਵਾਂ ਹਜ਼ਰਤ ਦਾ ਕਰੀਆ ਤੁਰਨ ਲੱਗੇ ਅੱਲਾ ਭੁੱਲਦਾ ਅੱਲਾ ਭੁੱਲਦਾ ਅੱਲਾ ਭੁੱਲਦਾ ਨਹੀਂ ਨਾ ਅੱਲਾ ਭੁੱਲਦਾ ਹੈ ਅੱਲਾ ਨੂੰ ਭੁੱਲਣ ਵਾਲੀ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨੀ ਨਬੀ ਭੁੱਲ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨਬੀ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਨੇ ਨਬੀਆਂ ਕੋਲੋਂ ਭੁੱਲ ਹੋ ਜਾਇਆ ਕਰਦੀ ਹੈ ਨਾ ਲੇਕਿਨ ਨਬੀ ਮਾਸੂਮਾਨ ਖਤਾ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਖਾਸ ਰਹਿਮਤ ਦੇ ਨੀਚੇ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਬੰਦਾ ਭੁੱਲ ਵੀ ਤੇ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ ਮੈਂ ਨਾ ਹਜ਼ਰਤ ਜ਼ਕਰੀਆ ਤੋਂ ਵੱਡਾ ਉਸ ਵਕਤ ਕੌਣ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸੁਣਨਾ ਸਾਰੇ ਖਜ਼ਾਨੇ ਹਰ ਚੀਜ਼ ਹਜ਼ਰਤ ਜ਼ਕਰੀਆ ਦੀ ਤਰਫ ਉਸੇ ਵੇਲੇ ਕੋਈ ਐਸਾ ਕੁਝ ਜਾਦੂਈ ਸਿਸਟਮ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਿ ਉਸੇ ਵੇਲੇ ਖਾਣੇ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੋਵੇ ਜਾ ਮਰੀਮ ਕੋਲ ਇੱਥੇ ਵੱਖਰਾ ਹੀ ਤਮਾਸ਼ਾ ਹੀ ਵੱਖਰਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਹਮੇ ਸਭ ਪਤਾ ਹੈ ਹਮ ਦੇ ਦੇਂਗੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਖੈਰ ਹੀ ਖੈਰ ਉਹ ਸਾਡਾ ਤੇ ਜਿੱਥੇ ਪੈਰ ਪੈ ਜਾਵੇ ਉੱਥੇ ਹੀ ਖੈਰ ਹੋ ਜਾਂਦੀ ਉਹ ਅਗਲੀਆਂ ਪਿਛਲੀਆਂ ਮੁੱਕ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਸਾਰੀਆਂ ਟੈਨਸ਼ਨਾਂ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਸਾਰੀਆਂ ਹਰ ਚੀਜ਼ ਜੋ ਜੋ ਦਿਮਾਗ ਦੇ ਅੰਦਰ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਨੇ ਸਭ ਖਤਮ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹਜ਼ਰਤ ਜ਼ਕਰੀਆ ਨਬੀ ਸਨ ਅੱਲਾ ਕੋਲ ਦੁਆ ਕਰਦੇ ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਲੇਟ ਪਹੁੰਚਾਂਗਾ ਤੇਰੀ ਕੁਦਰਤ ਜਲਦ ਪਹੁੰਚ ਜਾਂਦੀ ਹੈ ਅੱਲਾ ਮਰੀਮ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦੇ ਨਹੀਂ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਸੀ ਨਾ ਕਫਾਲਤ ਸੀ ਹਜ਼ਰਤ ਜ਼ਕਰੀਆ ਦੌੜੇ ਦੌੜਦੇ ਹੋਏ ਆਏ ਕੁਰਾਨ ਨੇ ਇੰਜ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਗਿਆ ਫਰਮਾਇਆ ਕੁੱਲਮਾ ਦਖਲਾ ਅਲੈਹਾ ਜ਼ਕਰੀਆ ਅਲ-ਮਿਹਰਾਬ ਆਏ ਜਦੋਂ ਆ ਕਰਕੇ ਮਹਿਰਾਬ ਅੰਦਰ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਕਰਕੇ ਵੇਖਦੇ ਦੇਣਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਵੇਖਿਆ ਤੇ ਉੱਚਾ ਦਾ ਰਿਜ਼ਕਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਵੇਖਿਆ ਤੇ ਬੇਮੌਸਮੇ ਫਲਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਦੇ ਢੇਰ ਤੇ ਅੰਬਾਰ ਲੱਗੇ ਹੋਏ ਇਵੇਂ ਰਿਜ਼ਕ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਮੇਵਿਆਂ ਦੀਆਂ ਚੋਟੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਫਲਾਂ ਦੀਆਂ ਚੋਟੀਆਂ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਹਜ਼ਰਤ ਦਾ ਕਰੀਆ ਵੇਖਦੇ ਨੇ ਨਾ ਇਹਦੇ ਨੇ ਕਾਲਾਇਆ ਮਰਿਯਮ ਅੰਨਾ ਲਕੀ ਹਾਵਾ ਮਰੀਮ ਮਰੀਮ ਮੈਂ ਤੇ ਕੁਝ ਦੇ ਕੇ ਨਹੀਂ ਗਿਆ ਇਹ ਫਲ ਕਿਧਰੋਂ ਆਏ ਨੇ ਇਹ ਮੇਵੇ ਕਿਧਰੋਂ ਆਏ ਨੇ ਇਹ ਫਲ ਕਿੱਥੋਂ ਆਏ ਨੇ ਮੈਂ ਤੇ ਨਹੀਂ ਦੇ ਕੇ ਗਿਆ ਦਰਵਾਜ਼ਾ ਤੇ ਮੈਂ ਖੋਲਿਆ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਮਰੀਮ ਸਲਾਮੁਲਾਹ ਅਲੈਹਾ ਜਵਾਬ ਦਿੰਦੀਆਂ ਨੇ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਲਾਲਾ ਕਹਿੰਦੀਆਂ ਕੀ ਨੇ ਕਾਲਤ ਹੁਆ ਮਿਨ ਇੰਦਿਲਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਅੱਲਾ ਨੇ ਘਲਾਏ ਨੇ ਤੁਸੀਂ ਖਿਆਲ ਕਰਦੇ ਹੋ ਕੋ ਹੋਰ ਬਸ ਨਹੀਂ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਨੇ ਘਲਾਏ ਨੇ ਇਹ ਰਿਜ਼ਕ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਨੇ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਏ ਤੁਸੀਂ ਜ਼ਿਆਦਾ ਵੇਖ ਕੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਰਹੇ ਹੋ ਘਣਾ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਢੇਰੀਆਂ ਲੱਗੀਆਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਰਹੇ ਹੋ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਇਨਲਾਹ ਬੇਸ਼ੱਕ ਮੇਰਾ ਅੱਲਾ ਸੋਹਣਾ ਯਰਜ਼ੁਕੁ ਮੈਂ ਯਸ਼ਾਉ ਬਿਗੈਰਿ ਹਿਸਾਬ ਮੇਰਾ ਅੱਲਾ ਏ ਤੁਸੀਂ ਢੇਰੀਆਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੁੰਦੇ ਪਏ ਹੋ ਮੇਰਾ ਅੱਲਾ ਤੇ ਬਗੈਰ ਹਿਸਾਬ ਤੇ ਰਿਜ਼ਕ ਅਤਾ ਫਰਮਾਉਂਦਾ ਕਹਿਣਾ ਹਜ਼ਰਤ ਜ਼ਕਰੀਆ ਨੇ ਵੇਖਿਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜ਼ਕਰੀਆ ਬੇਮੌਸਮੇ ਫਲ ਉਸੇ ਵੇਲੇ ਦਿਮਾਗ ਨੇ ਹਰਕਤ ਕੀਤੀ ਹਜ਼ਰਤ ਜ਼ਕਰੀਆ ਬੋਲਦੇ ਨੇ ਨਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਐਵੇਂ ਮਿਹਰਾਬ ਅੰਦਰ ਵੜ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਬੋਲਦੇ ਨੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਜੇ ਮਰੀਮ ਨੂੰ ਬੇਮੌਸਮੇ ਫਲ ਅਤਾ ਫਰਮਾ ਸਕਣਾ ਏ ਤੇ ਗੋਦ ਤੇ ਮੇਰੀ ਵੀ ਸੁੱਕੀ ਏ ਮੌਸਮ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਏ ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਬੇਟਾ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ ਇਹ ਹੈ ਤਰਬੀਅਤ ਔਰ ਅਕੀਦੇ ਦੀ ਬਾਤ ਕਿ ਪੈਗੰਬਰ ਆਪਣੀ ਭਾਣਜੀ ਬੰਨੇ ਵੇਖਦੇ ਨੇ ਹੈ ਵੇਖਿਆ ਤੇ ਉਥੋਂ ਗੱਲ ਜ਼ੇਨ ਅੰਦਰ ਆਈ ਅੱਲਾ ਅੱਲਾ ਤੇਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਇਹ ਫਲ ਮੁਯੱਸਰ ਨਹੀਂ
روے زمین تے اگر کدے کو دو پھل ملن گے وی تے بڑی دوروں اج دا دور نہیں سی فریز ہو کے سامان پہنچ گیا ہیں او پورا ڈیلیوری کارگو سسٹم نہیں سی اللہ اکبر کبیرہ حضرت تیرا کریا بول دے نے دعاواں منگ دے نے دل دیاں پکاراں پکار دے نے اللہ اکبر اللہ کریم نے قران اندر انج نقشہ کھچیا اے نا فرمایا ذکر رحمت ربک عبدہ عبدہ زکریا ذکر ہون لگے تیری رب دی رحمت دا جڑی انہیں اپنے بندے زکریا علیہ السلام دی طرف فرمائیے نا اذ نادا ربہ نداء خفیا اللہ اکبر ہولی دینے آواز مار دینے تے ہولی دینے خفیہ آہستہ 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 ہولے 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 محراب اندر اللہ اکبر اللہ اللہ اے دیت کی حکمت کہ لوگ تماشا بنان گے باہر کسے نوں آکھاں چٹے چاٹے نال ہیں چاندی چمک گئی تے باہر کسے نوں آکھاں میرے واسطے پتر دی دعا کرو اللہ مینوں بیٹا عطا فرما دے لوگ آکھن گے ویکھو ہو کی گیا زکریا نوں بڈھا ہو گیا پتر مانگدا ویکھو گل ویکھ اللہ اکبر نداء خفیا ہولے دنی آواز مار دے نینا سرگوشیاں والے انداز نال کہندے کینے سب تو پہلے اپنا آپ ویکھ دے نینا کہندے نے قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس شیبا اللہ سونیا اللہ جی میریاں ہڈیاں کمزور ہو گئیاں نے میرے سر دے اندر سفیدی آ گئی ہے نا اللہ جی بال سفید ہو چکے نے نا اللہ جی چاندی چمک اٹھی ہے لیکن اللہ میں کیا نہ ہوا لم اکم بدعا کا ربی شقیہ اللہ سونے میں کوئی شکی بدبخت تے نہیں آنا جڑا تیری دعا کو محروم ہو جائے تیرے کو منگنے کو محروم ہو جائے نہیں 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 اللہ سونے میری پکار تے تیری طرف تو میرا اللہ تو میرا حاجت روا تو میرا مشکل کشا تو میرا داتا مالک میں تیرے کولوں منگنا ہے اللہ اکبر کہندے وا انی خفت الموالی من ورائی وکانت امراتی یاطرا کہندے اللہ سونیا اللہ جی ایتھے ہی بس نہیں ہٹیاں کمزور تے میریاں سر چٹا ہویا تے میرا ایتھے میری ذات دا مسئلہ گئے نا لیکن اللہ جی جدوں میں اپنی تریوی بننے ویکھنا جدوں میں اپنی بیگم دی طرف ویکھنا جدوں میں اپنی وائف بننے ویکھنا اللہ جی وکانت امراتی یاطرا اللہ جی اوتے بانجے اوتے گل ہٹوئی گڑ گئی او بانجے میں کمزور ہاں اللہ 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 ہڈیاں کمزور تے سبب میرے اندر اللہ جی سر سفید ہو گیا بالاں دے اندر چمک گئی چاندی چمک گئی ہے اللہ اے سبب وی میری ذات اندر اللہ سنیا جے میں بیوی اپنی ویکھاں اوتھے وی اللہ سنیا ساڈے اندر کمزوریاں سانوں سبباں دی ضرورت ہے اللہ جی اللہ تو تے مسبب الاسباب اللہ تسا فرمانا کن فیکون تسا فرمانا ہو جاتے ہو جائے گا اللہ میں انج مننا تانو اللہ جی میں تینو انج مننا کہ اللہ جو تسی فرمایا جو تسی آکھیا جو تسی ارادہ فرمایا اللہ ہو جائے گا اللہ جی میں جڑی بات اے کر رہی ہاں میں کہنا اللہ سنیا یرثنی و یرث من آل یعقوب یعنی اللہ میں نو وارث دے دے میرا وارث دے آل یعقوب دا وارث عطا فرما دے واجعل رب رضیا اللہ جی اللہ انو اپنے کاغذاں دے اندر سلیکٹ فرما لے وی ترجمہ پڑھے گا اللہ دے نال خوشی راضی خوشی ہو جائی اللہ دے نال ناراض نہ ہوئی حضرت زکریا رب کل فریاداں لا رہے نے کوکا مار رہے نے دعاواں تے التجاواں پیش کر رہے نے ادھر عرشاں تو آواز آئی ہے نا فرمایا یا زکریا اللہ فرمایا میرے پیارے زکریا
حضرت زکریا ویکھدے نے فرمایا انا نبشرک بغلام اسمہ یحیی, پتر منگی جا رہے ہیں میرے کولوں, کمزوریاں تیری ذات اندر میری ذات اندر تے کوئی کمزوری نہیں, میرے پیارے زکریا پتر منگیا ہے. اللہ اکبر, فرمایا میں تینو یحییٰ دی مبارک بات دینا, خوشخبریاں گوان توانو یحییٰ دیاں. یحییٰ کون؟ لم نجعل لہو من قبل سمیا, نواں نام کائنات اندر دے تو پہلے کسے نے یحییٰ سنیا نہیں ہوئے گا, نوے نام والا پتر لو یحییٰ. اللہ اکبر, تسی آکھ دے سو یرثنی و یرث من آل یعقوب, میرا آل یعقوب دا نبیاں دی وراثت والا منگیا ہے. اللہ فرماندے نے اے وی دعا تسا کیتی ہے. اللہ اکبر, اللہ فرمایا اللہ اکبر کبیرہ, حضرت تے دا کریا رب کولوں دعاواں کری جا رہے نے نا, اللہ دیون تے آئے اللہ دے رہے نے نا. اللہ فرمایا پیارے زکریا تسی آکھیا سی اللہ میرا وارث ہوئے, میرے کول پیچھے کو کم کرن والا دیوں دا کم کرنے والا موجود نہیں ہے نا, میرا تے آل یعقوب دا وارث عطا فرما دے. اللہ کریم نے فرمایا ہاں ہاں یحییٰ آ گیا جنا, اسی یحییٰ نو تہاڈا وارث بنا کے بھیجیا ہے. اللہ فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا. ختم ہو گیا جی. اقول قولی ھذا, استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.